ادا لانا، ڇو پريشان آهين؟ ڇا ٿيو آهي؟ ڀاڄائي، ڪهڙي ڳالهه ٻڌايائين؟ هاڻ ته مانگر اچي اسان جي عزتن ۾ هٿ وڌا آهن. هاڻ تون ئي ٻڌاء، ڪجا کي؟ تنهنجي مرضي ادا لانا، تون پاڻ کي اڪيلو نه ڀانئجانء، اسين سڀ گڏ آهيون توسان. اهو ته ڀاڄائي سٺو ٿيو جو وقت تي سوجهر پهچي ويو، نه ته مانگر منهنجي نياڻي سان الائي ڪهڙو حشر ڪري ها. ادا الله ڏنا، الله سائين چڱي ماڻهوء جي وقت تي اچي مدد ڪندو آهي، تڏهن ته سوجهر اچي ويو. هائو ڀاڄائي، الله مون تي وڏي ٻاجهه ڪئي آهي. ڌيء راڄا، ادي رحيما، بس الله سائين جو شڪر ادا ڪيو، پنهنجي عزت بچي وئي. ڪاڪي هي مانگر مانگر مون کي ڳهي ويندو. نه امان اسان توسان آهيون نه گڏ سڀ. مانگر کي ڪهڙي طاقت آ جو تنهنجو وار به ونگو ڪري. جيڪڏهن ماڻڪ ناهي هتي ته ڇا ٿي پيو. اسان سڀ آهيون. هاڻي اهو مانگر هتي تڙ تي اچي ته ڏيکاري. ٽنگون ته ڀڃي ڇڏيونس. ڳوٺ به پنهنجو، تڙ به پنهنجو. تڙجون به پاڻ. ادا الله نه تون پريشان نه ٿي، آئون وڃي خميسي کي ٻڌايان ٿي ته سڄي ڳوٺ کي گڏ ڪري انهي مانگر کي تڙ تي اچي ڪٽڪو ڏين. نه ڀاڄائي، آئون سوچيان ٿو ته پهرين وڃي حاجي صاحب کي دانهن ڏئي اچان. حاجي صاحب جا هٿ وڏا آهن، هو مانگر کي پاڻهي سوڙهو ڪندو. سٺو ٿيو آئون وقت تي پهچي ويس، نه ته هي ظالم ويچاري راڄا کي الائي ڪيڏانهن وٺي وڃن ها. مانگر جون ڏاڍايون هاڻ زور وٺي ويون آهن. اسان جي ننگن ۾ اچي هٿ وڌا اٿس. آئون مانگر کي ڇڏيندس ڪين. ماڻڪ ڀلي زنده هجي يا مري ويو هجي، پر آئون ماڻڪ جي عزت کي مانگر جي حوالي ٿيڻ ڪين ڏيندس. ڪر خبر ڏنا. بابا ڪهڙي ڪم سان آيو آهين تون هتي؟ حاجي صاحب هو مانگر اوهان جا هٿ ڊگها آهن، اوهان ڪجهه ڪريو نه ته اهو مانگر اسان جا ٻچا ڳهي ويندو. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.